کئی شے کائنی پکاوݨ دی، اڄ کئی شے کائنی پکاوݨ دی، اڄ کئی شے کائنی میݙے کول، میں کیا گھناں تے پکاواں؟ کیا کروں؟ ٻہوں بکھا۔ اے تاں اے بکھی ٻیٹھی رہندی، آہدی میکوں روٹی ݙے، روٹی ݙے پتر، ٻیا کوئی ݙیندا نہیں، کچا کوئی خرچہ کائنی۔ ٻال بکھ بکھ کتی فرمایا کنا ہے اتنا میں ایکوں کجھ ݙے سڳدی ہاں، آہدی میکوں ݙے، بیمار تھی ودی، بخار تھی ودے۔ وݙے لڳی روٹی کائنی کھادی۔ ٻئے پتر ݙیندے نہیں، اے پتر دی لات ترٹی ہوئی ہے، لات۔ ڈاٹ ہے جنگ میں کما نہیں سڳدا، میں کتھوں پوریاں کراں تے انہاں کوں کھواواں۔ میݙی ٻہوں اوکھی سردی پئی ہے، ٻہوں اوکھی نبھدی پئی ہے، ٻہوں میݙے حالات خراب ہن، ٻہوں کیا کراں میں، کیݙے ونڄاں میں؟ نکے نکے ٻال تھئے، میں کینوں کراں انہاں کوں تے کن ٻڈھڑ کوں کراں میں؟ ٻہوں حالات خراب ہن۔ کیا کروں؟ چادر کن کیتی وی؟ پاتی ٻیٹھی۔ اللہ تہاکوں مائی ݙیسے تاں میں کھا۔ جدی تے پیراں دی جتی کائنی۔ پیراں دی جتی ترٹی پاتی سی، کائنی سی۔ جتی تاں اے حال ہے۔ جتی۔ جتی ترٹی پئی۔ او مائی ݙتی، اے مائی آئی۔ کیا کر؟ کیا کراں میں؟ کیڑھی کیڑھی شے میں کیڑھی کراں؟ پتلے بہت آوے تے دے بات۔ او میݙے کول ہووے تاں میں کجھ تیکوں گھن ݙیواں۔ او میں تے کیا میݙے حال خراب ہن، میں کیا کراں؟ میں کیݙے ونڄاں؟ کجھ نہیں آ۔ کیا کراں؟ اوکھا تساں سمجھے تو میں سمجھاں۔ کیا؟ ٻالاں دیاں جتیاں ہن تاں جتیاں کائنی، پیر انج تے ٹھردن ٻالاں دے۔ کیا کروں؟ کیݙے ونڄوں اساں؟ روٹی وی اساں رڄ تے نہیں کھا پاندے۔ فرمایا ہوندے نہ کجھ کھا سڳدے سے، سکدے سے ٻیٹھے، سکدے سے ٻیٹھے، ہک ہک چیز کیتے سکدے سے ٻیٹھے۔ ہر کی گھن تے کھاندے ودا، میݙے ٻال شودے ݙیکھدن ودے، سکدن ودے۔ اڄ روٹی کائنی۔ میݙے ٻال چھوہر ہے تاں او میݙی بیٹی او۔ کون ݙیوے؟ کوئی ݙے ݙے۔ ہاں، میݙے لوکار کائن، اوݙو جتی کائن۔ کیا کراں میں جتی؟ کیݙے کروں ول ہݨ، کیا کروں، کیݙے ونڄوں؟ ہاں، جتی کائن۔ اے ݙیکھ پہاڑی پئی ہے، ساری۔ لانی ہے پہلے، لانی ہے پہلے۔ اے پہاڑی۔ ٻال اندر بکھے شودے سم پوسن، بکھے ٻال سم پوسن، کیا کروں؟ بکھے سم پوسن ٻیا۔ ہݨ میں کیا کر تے انہاں کوں کیا کھواواں؟ میں کیݙے مراں تے کن ونڄاں میں؟ اوݙے آکھ سک، ٻہوں کر تے۔ اللہ ݙے، اللہ ݙے، اللہ ݙے۔ ٻہوں کر۔ توں کݙے ڳئی ہاویں؟ کݙے ڳئی ہاویں؟ میں؟ ہاں۔ ماں تاں چور۔ ہݨ۔ اݙائیں ڳئی ہاویں، ماں میݙی دے۔ ہاں۔ ہک تاں ݙوری ہے، ݙور پوندے نے، سونتی ݙکھی ہے، زور کر رکھ تے ڳالھ پچھدی آئیں تے کنوں۔ کیوں؟ خیر ہے۔ اوئے میں کہ کݙے ڳئی ہاویں؟ او نہ ونڄاں تاں او ناراض تھیندی۔ اچھا، ٹبر تے بھانورا ہے کن۔ میݙا آپ دا سر درد ہے، سر بھوندا ٻیٹھے، دبا دبا تے سر کوں درد ہے۔ پریشانیاں ہن، ٻہوں پریشانیاں ہن، میکوں گھر دا کھادی ویندی۔ فٹ سے تے سر اچ فٹ۔ کیا کروں؟ روٹی اڄ کائنی، اڄ روٹی کائنی۔ کݙوں گھنسو؟ ہیں؟ میکوں بکھ لڳی ٻیٹھی۔ کݙوں گھن؟ اٹا نہ پیا پاس، نہ سبزی دے پیسے پاس تھئے، نہ کشا ݙتے۔ ول گزارا کر ویسوں بکھیاں تریہاں اساں وی۔ شکر ہے کݙاہیں اللہ سئیں ساکوں سُݨ گھنسی، کݙاہیں ساݙی غریباں دی کوئی سُݨسی چا ݙیسی، کݙاہیں غریباں دی سُݨ گھنسی اللہ سئیں۔ کرائے۔ جیڑھے بھیݨ بھرا ݙکھائے ساݙی ویڈیو توڑ ݙٹھی کرو، سبسکرائب کرائے ساݙے چینل کوں۔ سارے بھیݨ بھرا ساݙی ویڈیو ݙٹھی کرو۔ تہاݙے ٻچیاں کوں دعا ݙیسوں، اللہ بھاویں تہاݙے ٻچے وݙی حیاتی والے ہوون، اللہ بھاویں تہاݙے ٻچے آباد ہوون، خوش رہن تہاݙے ٻچے۔ ہسپتال وچ جیڑھے رہندے پن، اللہ بھاویں او سکھے ہوون، اللہ بھاویں انہاں کوں اللہ سئیں سکھ ݙیوے۔ آزاد کرے انہاں کوں اللہ سئیں۔